پئن، ساݙا تاں بل ٻہوں گھٹ آیا پئے۔ تے ویور، میں اڄ پاڳل تھیا وداں۔ پیسے کائنی، موٹر سائیکل ہی ویچ آئے، ولا وی نہیں چھوڑݨا۔ اے ساری منݨ والی پارٹی ہر ویلے۔ اڄ مزہ آ ڳیا۔ بوتل پیندا پئے۔ انہیں میرا 1000 روپیہ وی ݙیݨا ہے۔ ݙوجھا بندہ۔ ویورز، بوتل پیݨی ہے؟ ویورز کائنی ملے توں پی۔ بوتھا ݙیکھ بوتل پلاوݨا ویور کوں۔ تریجھا بندہ میں خود ہاں۔ آخری ساݙی پہا جے وے۔ نہ تاں جے یاد ہوسی ویڈیو جیڑھا میں نہ ݙیہدے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تے بس ٹھیک ہے، میں ہاں منتظر مہدی تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ویر مہدی ولاگ۔ الحمدللہ شام دے 7 the time تھی ڳئے تے اساں ولاگ شروع کرݨے پئے ہیں ہݨ۔ تے اصل سارا ݙینہہ رہ ڳئے تے کم دے وچ تھوڑا مصروف ہاسے، جو گھر دے ٻالیں دی طبیعت خراب تے ول تاں واسطے۔ تے ہیاں تے ولاگ شروع کرݨے پئے لیٹ۔ اڄ جھڑ بڑیا ودے زور دا، آئے ودے کھیر گھنݨ واسطے۔ تے اگر تساں ساݙے چینل نویں، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو، بیل آئیکن تے لازمی کلک کر، ولا آپاں شروع کرݨا ہے مزیدار ولاگ۔ تے کھیر گھن تے ڄلدے آپاں گھر۔ ویور welcome back. رات the time ہے تے بالکل وی، بالکل ٹھنڈی جئی رات ہے، بارش تھوڑی تھوڑی وسدی کھڑی ہے۔ کݨ میݨے میرے شیر کوں نیندر نہیں پئی آندی، شیر میرا حالی جذبے دے وچ سکون ہے کھڑے تھیا۔ تے تھوڑی تھوڑی بارش کپڑے تک نظر دی پئی ہوسی، اے ݙیکھو کپڑے نظر، تھوڑی تھوڑی بارش ہے، ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ مزید 11، 11:30 بجے بارش دا زوردار دھماکے دار امکان ہے، صبح 4:30، 5 بجے تک۔ تے انشاءاللہ، ہائے ہائے ہائے، کیا ہی موسم ہے۔ بہرحال رات the time ہے، لائٹ ہے کہ نا، آپاں ڄلدے ہیں اندروں۔ تے انشاءاللہ بارش اگر آئی تاں لازمی اپڈیٹ ݙیساں۔ مزید آپاں ڄلدے ہیں اندروں تے ٻاہندے ہیں، کیونکہ ہوا ٹھڈی گھلدی پئی ہے تے ایݙوں جھاڑی بدل یعنی گرجدے ودن زور دے۔ آہدن جو گرجتے ہیں وہ برستے نہیں، پتہ نہیں ہݨ اے وسدن یا نہیں وسدے۔ تے مینہ وی اے ہی پاسے دا ہی۔ فی الحال اندر ڄلدے ہیں تے ٻاہندے ہیں۔ مرشد میں جتی لا تے لیٹرین وچ میرے کول اٹھی تے آئے۔ اندر ڄلدے ہیں تے آپاں اندر ٻاہندے ہیں۔ مزید بارش ہے تاں تہاکوں لازمی ݙکھیساں لوگ رات دا کیویں اساں جاڳدے ہیں ساری رات۔ اوئے ہوئے، اندر ڄلدے ہیں۔ اوئے ہوئے، اتنا موٹی موٹی پھینگ۔ اوئے، کمال ہے بھائی۔ مارننگ ویور، گڈ مارننگ۔ صبح صبح ٹائم ہے تے ڳیا سے آلیوان، اتھوں لبھے سے بل۔ تے امی پتہ تاں کائنا جو بل آئے پئن، لیکن میں جلے دکان تے ڳیا کوئی سامان وغیرہ گھنݨا تے اڳوں بل آئے پئے ہن۔ تے بل چاتے سے، تے بل چاتے ݙو بل ہن میرے ماموں ہوݨی دے، ہک بل ہا میرے چاچو ہوݨی دا، ہک بل ہے ساݙا، ہک بل ہے میرے مامے جابر ہوݨا دا۔ تے مامے جابر کوں بل ونڄ ݙینے ہیں۔ تے بل ہی پھر کمال آئے پئن، ساݙا تاں بل ٻہوں گھٹ آیا پئے۔ تے لیکن جیڑھے ٻنہاں دے بل ہن، ماموں میݙے ہوݨی دے تقریباً گھٹ بل ہن، کیونکہ انہاں دے ہن نا ترے چار ناں۔ تے ول میکوں سمجھ نہ لڳدی ہے بھئی، پتہ نہیں انہاں دا کیڑھا ہے، کیونکہ ہک انہاں دے ناں تے مسجد دا ہی بل ہے، تے سکول دا وی ہے، گھر دا وی ہے۔ بہرحال میں ݙتی وینا، انہیں آکھیا، میں آکھیا ول تصدیق کر گھنے۔ پر ڄلدے ہیں بل او ݙینے ہیں مامے جابر کوں، ول اپݨا بل ہے او وی کرنے ہیں۔ سلطان ہوݨی ݙو بل بھرے نے، کشور ہوݨی۔ تے انہاں دا جیڑھی ہوئے، او پیسے تاں ݙینے لیکن پلے کائنی بھرے۔ تے ہݨ انہاں دا بل آیا پئے ٹکا تے تقریباً 5100 بل ہے۔ ہݨ بے ہوش ہن، ہوش کائنی انہاں کوں۔ تے آپاں ڄلدے ہیں بہرحال، ساݙا بل بالکل کم ہے، تاں مہربانی ہے حکومت دی، ساݙے تے تھوڑا رحم کیتے سی۔ تے آپاں ڄلدے ہیں، بل ݙینے ہیں انہاں کوں، مامے جابر ہوݨی کوں، کیوں انہاں دا بل ہی میں چائی وداں۔ میں اڄ پاڳل تھیا وداں جو اصل انہاں اکاؤنٹ ہے میرے کول پیسے کھڑے ہن۔ تے لیکن اے ہے جو اڳے کھلدا فری اچ، فری اچ نہیں کھلدا جو بندہ پیسے سینڈ کر سڳدا، جو پیکج لا سڳدا۔ ہݨ پتہ نہیں کیا ہے نیٹ تے چلدا ہے۔ تے میں ہݨ خدا آپ پریشان ہاں دور دا، جیندے کول ویندا اوندے کول پیکج کائنی جو پیکج لاوݨے، جو لڳدا ہی نہیں پیا۔ میں آپ زور دا پریشان ہاں، پیسے میرے کول ہی کھڑے ہن، لیکن کیا کروں؟ اللہ خیر کرسی۔ وینے ہیں آلی مال کہیں کول لبھدے ہیں، کہیں کول نہ کہیں، کہیں نہ کہیں کول تاں ہوسی۔ ویور بندہ پیسے کڈھواوے، ویندا پھس۔ بھائی، میں کیویں بھرے کھڑا توں؟ میں کو تو منی کھڑا ہے۔ کیا منی کھڑا؟ پیسے بندہ نہ کڈھواوے۔ میں خود کوں پتہ ہے جو انہاں کول پیسے کائنی، موٹر سائیکل ہی ویچ آئے، ولا وی نہیں چھوڑݨا میں۔ اللہ پچھسی تیں کنوں استاد، آویں نا۔ سارے کنوں پچھسی، میں کنوں کلھا تھوڑی پچھسی۔ موٹر سائیکل ویچ اس روٹی آن کھوائی۔ ایکوں تساں سمجھاؤ، گھنݨ دی ہونی ہے روٹی کھواں یا ویچݨ دی ہونی ہے۔ جابر زمین گھدی ہے، روٹی کہیں دی کھوائی۔ او جابر زمین، موٹر سائیکل گھدے تے روٹی کہیں دی کھوائی۔ ہا توں جلے کھاوݨ والا تے 10,000 ادھارا ݙے ولا کھاوے نا۔ ہاں یار، آ، چل، آ جا۔ اور کدھر جی؟ بھیا بریانی بندہ پیسے نہ۔ ویور، ایہو بندہ آیا ٻیٹھے ہوئے۔ ایں بندے دی اڄ فرمائش جی، خصوصی۔ ہݨ کھواوے۔ میں 2 کلومیٹر دور کھڑا۔ تساں سݙے میں آ ڳیا۔ کتھاں 2 کلومیٹر دور کھڑا میں؟ او تاں کھڑا بند ہے۔ بہرحال، جیڑھا کھواوے۔ ویورز، کھاسو، استاد عامر دی بہت ہیلو۔ اے ہݨ بوتل پلیسی، دے بلے۔ بھائی جان، بھائی بھلے استاد عامر کھوانا پے۔ بوتل خود آپ منتظر مہدی پلیسی۔ ہیلو۔ اڄ انہاں دی فرمائش ہے، ولا اساں کھواوݨے۔ اڄ انہاں دی فرمائش، بولو بھائی۔ بوتل پیسو بھائی منتظر کوں۔ ویور، اے بندہ ہے ٻیٹھے گھنٹے ساکوں۔ بھائی جان، اے بوتل پلاوݨی ہے، اے دہی بھلے کھواوݨے۔ اساں ہیلو۔ بڑی ہے۔ ادھر اساں کھا بعد۔ اے بوتل پلیسی، دہی بھلے کھویسی۔ دہی بھلے تیں کھا، بوتل او پلا۔ پکی ڳالھ ہے۔ ڳالھ مک ڳئی، دہی بھلے چلو، میں کھویندا پیاں، بوتل پلیندا پیا اے۔ دہی بھلے کھا گھنو، ولا پڄوں دے مامے جابر دکان تے۔ ہاں، اے ٹوپی والا۔ نہیں، ٹوپی کیا نہیں۔ آپ اتھاں ویندے وقت پینے بوتل۔ سکون نال۔ ڳالھ کروائے انہاں نال؟ نہ، نہ۔ چھوٹی نال۔ اے ساری منݨ والی پارٹی ہر ویلے۔ اے منݨ والی پارٹی، گانا منݨ والی۔ اے شخص او ہن جو رعایت کہیں دے نہیں کریندے۔ منݨ والی پارٹی، اللہ دا نام تے کیتے سے، اللہ دا نام تے کھاتے سے، اللہ دا نام ودھائے۔ اللہ دے نام تے کھوائی کرو۔ اوں آہدے وے ادھار ݙیو۔ ہاں؟ روڈ تے ڄلو سائیں۔ آ پہنچے ہیں دکان تے، ڄلو۔ آرڈر ݙیو جابر سائیں اڄ۔ جابر سائیں روٹی کھویسی، جݙاں ایندی کسر نکتی نا، ایندی روٹی تے نکلسی۔ جابر سائیں روٹی کھویسی۔ تے میں ابا ترائے ݙینہہ روٹی کھانا کھامساں پہلے، جݙاں ایندے واقعی روٹی کھاوݨی ٹھیک۔ ہاں، تے ایندے سامݨے، ہاں، ایندے سامݨے نا اڄ روٹی کھاوݨی ہے۔ ہاں، اڳے بوتل پلے۔ میں صحیح نہ۔ بس، بس، سارے ول طعنے برداشت نہیں تھیندے۔ ݙیو یار۔ واہ، واہ، کمال، کمال ہے یار۔ اڄ مزہ آ ڳیا قسم دا۔ مزہ آ ڳیا یار، اے کیا مزہ ہے انہاں دا؟ الحمدللہ۔ اے بندہ ایہو پتہ کݙاں پھسسی، میں۔ مہربانی، مہربانی۔ پھسسی نا، ایندے کول کدے جݙاں پھسسی۔ چاؤ، چاؤ بابا، بسم اللہ، بوتل چاؤ، میں ول وینا۔ بوتل چاؤ، ہاں بھائی، فریج، فریج۔ نہ، نہ، انار والی ٹھیک ہے۔ نہ، نہ، انار والی نہ۔ او چاوا جیڑھی تکھی نہ ہووے، ماں۔ کوئی چاوا یار، کوئی چاوا۔ عیاشی والی۔ بوتل پیندا پئے۔ انہیں میرا 1000 روپیہ بھی دینا ہے۔ اے ہݨ جیڑھا گھدی اے، اے فرشتے گھدے تیرے۔ تساں ݙٹھے میرے کوں پیسے گھندا۔ واقعی، واقعی ایویں ڳالھ ہے، ہاں بھائی۔ ݙوجھا بندہ۔ ویورز بوتل پیݨی ہے؟ ویورز کہنی میرے تو پی، بوتھا ݙے ہک بوتل پلاوݨا ویور کوں۔ تریجھا بندہ میں خود ہاں۔ ماما، تو چوتھا ہی نا؟ ویری گڈ، جلدی پی کے۔ ویورز، میں آخری ساݙی پہا جے وے۔ صلاح کیتی، میں کہ ویورز، میں تیرے آکھے بوتل پیݨی ہے، کیا دے؟ تے شکل ہے پلاوݨ والی، میں آپ چاہندا توں کیوں آندی؟ منہ تاں نہیں ٹھیک۔ آئے ہیں پیسے کڈھواوݨ واسطے، لیکن ڳیا پھساں۔ تے پیسے کڈھواوݨ واسطے ڳیا، ول ڳیا پھساں۔ تے اصل میں پیسے ݙتے نا، تاں یاد ہوسی ویڈیو، جیڑھا میرا ݙیہدے پتہ ہوسی میں ݙیوݨا نواں جابر تے میں ݙتے تے کٹوتی موقع نہیں تھی۔ تے او کٹوتی ہوں آ کے میں کھواتا ہی بھلے۔ تے بچدا ہی بچدا ہی، لیکن اڄ میں پھس ڳیا۔ تے کیونکہ میں عامر کوں تھوڑے ݙیوݨے نوں تے ݙیوݨے تے ول او کٹوتی کائنی ݙتی، ول او پیسے رکھ گھدے۔ تے او آکھے دہی بھلے سا کھوا۔ ول کھواوݨے پئے ڳئے، ول ہک سنگتی ہے ساݙا، وݙا اوکوں شوق ہے سئیں، وݙا سنگت ہے رہݨ دا، دہی بھلے میں کھوین، بوتل پلائی ہے۔ تے تے ویندے پئے ہݨ گھر، رڄے پڄے ودے ہیں، اللہ دا شکر ہے، او پاک ذات دا۔ تے ویندے ہیں گھر، کریندے ہیں تھوڑا ریسٹ، کیونکہ تھوڑی گرمی وی ہے، اٻڑاس وی ہے، تے تاں واسطے ریسٹ کریندے ہیں۔ تے گھر پہنچ ڳئے ہیں، تے آپاں اتھے کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن تے آل لازمی کلک کریسو۔ ول آپاں ملساں ہیں نویں ویڈیو تے نویں ولاگ نال کل۔ ہاں، نویں ویڈیو تے نویں ولاگ نال کل۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔